نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی حدیث ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائے، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین آپ دے کٹھے تشریف فرما ہن۔ آپ نے فرمایا، لا تدخلوا الجنۃ حتیٰ تؤمنوا، تساں اس وقت تک اللہ دی جنت وچ داخل نہیں تھی سڳدے جے تئیں تہاݙے اندر ایمان نہ ہوسی، یعنی ایمان مکمل ہوسی، ول تساں اللہ دی جنت وچ داخل تھی سڳدے ہو۔ ول فرمایا ڳیا کہ ولا تؤمنوا حتیٰ تحابوا، ایماندار تساں او تئیں نہیں تھی سڳدے جے تئیں تساں ہک ݙوجھے نال محبت نہ کرو۔ یعنی جنت دے داخلے دا ذریعہ ایمان اور ایمان دی تکمیل دا ذریعہ باہمی محبت۔ چوتھے نمبر تے نبی کریم علیہ السلام نے فرمایا، الا ادلکم علیٰ شیء اذا فعلتموہ، کیا میں تہاکوں کوئی ایسی چیز نہ ݙساں، ایسا ذریعہ اور سبب نہ ݙساں کہ جیندے ذریعے تہاݙے اندر محبت ودھسی، تساں آپس وچ ہک ݙوجھے نال محبت کریسو؟ اللہ دے رسول، ݙسو کیڑھی چیز ہے؟ نبی کریم علیہ السلام نے فرمایا، افشوا السلام بینکم، آپس وچ، اپݨے درمیان، اپݨے معاملات دے درمیان، اپݨے لین دین دے درمیان اور اپݨے تعلقات دے درمیان سلام کوں عام کر ݙیو، ایندے بدلے وچ محبت تھیسی، اور جیڑھے ویلے محبت تھیسی، ول ایمان پیدا تھیسی، اور جیڑھے ویلے ایمان آسی، ول اللہ تہاکوں جنت دا داخلہ نصیب کریسی۔ یعنی پوری ترتیب آپ نے سمجھائی ہے، جنت کولوں گھن کے دنیاوی زندگی دے اوں ذریعے تک، جیڑھا ذریعہ ساکوں جنت گھن ویسی۔ یعنی جنت داخل تھیوݨا چاہندے ہو، ول تہاکوں ایمان رکھݨا پوسی۔ اور ایمان تہاݙے اندر اوں ویلے آسی جیڑھے ویلے تساں آپس وچ ہک ݙوجھے نال محبت کریسو۔ اور محبت تہاݙی آپس وچ کیویں پیدا تھیسی؟ جݙاں تساں ہک ݙوجھے وچ سلام کوں عام کریسو۔ سلام کوں عام کرݨ دی تعلیم قرآن وچ ہی ہے اور حدیث وچ ہی ہے۔ اے پہلا ذریعہ ہے مسلمان دا مسلمان نال ملاقات کرݨ دا اور باہمی محبت دے اظہار دا۔ آپ نے فرمایا، مسلمان دے مسلمان دے ذمے چھی حق ہن، ہک حدیث وچ پنج حق ہن۔ حق المسلم علی المسلم ست۔ انہاں وچوں جیڑھا پہلا پہلا حق آپ نے اپݨی حدیث مبارکہ وچ اور تعلیم وچ ݙسے، او کیا ہے؟ اذا لقیتہ فسلم علیہ۔ پہلا ہے کہ تساں جیڑھے ویلے کہیں مسلمان کوں ملو، تساں اوکوں کیا کرو؟ سلام کرو۔ یعنی اے مسلمان دا مسلمان دے ذمے حق ہے۔ جتنا مرضی معاملات پیچیدہ ہوون، اے حق اساں کرݨے، سلام لازمی کرݨے۔ باہمی کدورتاں ختم تھی ویسن، نفرت ختم تھی ویسی، اور آپس وچ محبت لڳ ویسی۔ ایندے بڑے فوائد ہن۔ اساں اگر سلام کوں عام کر ݙیوں، ہیلو دی جا تے السلام علیکم آ ونڄے، پھازاں دستیں دی جا تے السلام علیکم آ ونڄے، جیڑھے ویلے پہلے پہلے ملدے ہیں، ادا کیا حال ہے، ایں جملے کنے شروع کرݨ دے بجائے السلام علیکم کے شروع کریجے۔ یعنی جتنا وی ساݙے روایتی جملے ہن یا ساݙیاں رسمی باتاں ہن ساریاں، انہیں کوں ختم کر ݙیوݨا چاہیدا ہے۔ او چیز اساں اندر ابتدا جیڑھی چیز دی ساکوں قرآن اور حدیث نے تعلیم ݙتی، تاکہ اوندے بدلے محبت پیدا تھیوے، آپس دیاں کدورتاں ختم تھیون۔ اور ایندے اندر ہے وی دعا، السلام علیکم، تہاݙے اتے سلامتی ہووے، تساں شالا سلامت رہو۔ ایں کنے ودھ ٻیا ملاقات دا آغاز کیویں سوہݨا تھی سڳدے؟ ورحمۃ اللہ، تہاݙے اتے اللہ دی رحمت ہووے، وبرکاتہ، اور تہاݙے اتے ہمیشہ برکتاں ہوون، یعنی برکت دی دعا ہے، رحمت دی دعا ہے۔ سلامتی دی دعا ہے۔ نبی کریم علیہ السلام نے تعلیم ݙتی ہے وی ایہو ہے، اور آپ نے اے وی تعلیم ݙتی ہے کہ محبت دا ذریعہ وی ایہو ہے کہ بندہ ہک ݙوجھے نال سلام کرے۔ نبی کریم علیہ السلام دی ہک ٻی حدیث صحیح بخاری اچ ہے، آپ نے، أن رجلا سأل رسول اللہ، آپ کے ہک بندے سوال کیتا، أي الإسلام خير، بہترین اسلام کیڑا ہے؟ میں چاہنا میݙے اندر اسلام وی ہووے تاں بہترین اسلام ہووے۔ بہترین اسلام کیڑا ہے؟ نبی کریم علیہ السلام نے فرمایا ہا کہ تطعم الطعام، کھاݨا کھواوݨا بہترین اسلام ہے۔ وتقرئ السلام على من عرفت ومن لم تعرف، کہیں کوں ڄاݨدے ہو یا نہیں ڄاݨدے، انہیں کوں سلام کرݨا اے بہترین اسلام ہے۔ یعنی بہترین مسلمان بندے دی نشانی ہے کھاݨے کھواوݨ تے ڄاݨݨ والے کوں تے اݨ ڄاݨݨ والے کوں سلام کرݨا۔ صحیح بخاری اچ ہے۔ یعنی ساݙے بہترین اسلام دی نشانی کیا ہے؟ سلام کرݨا۔ ساݙے درمیان محبت دی نشانی کیا ہے؟ سلام کرݨا۔ اور ساݙے درمیان ملاقات دا رواج اور طریقہ کیا ہے؟ سلام کوں عام کرݨا۔ ترے حدیثاں تہاݙے سامݨے رکھ چکا۔ یعنی ابتدائے ملاقات سلام کیں، ابتدائے محبت سلام ہے، اور بہترین اسلام سلام ہے۔ ایں کنے ودھ کے ٻی کیڑھی بات ہے جیڑھی ساکوں سمجھݨ دی ضرورت ہے؟ یعنی میں اگر سلام نہیں کریندا تو میݙا اسلام بہترین نہیں۔ اگر میں سلام نہیں کریندا، میݙے درمیان محبت پیدا نہیں تھی سڳدی۔ اگر میں سلام نہیں کریندا، ول سمجھو کہ میں ایمان اپݨا مکمل نہیں کر سڳدا۔ نبی کریم علیہ السلام دی ہک چوتھی حدیث، اے جامع ترمذی اچ ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، يا أيها الناس، اے لوگو، أفشوا السلام، سلام کوں عام کرو، وأطعموا الطعام، کھاݨے کھوائے کرو، وصلوا الأرحام، رشتہ داری دا خیال کیتا کرو، وصلوا بالليل والناس نيام، رات دی نماز پڑھی کرو جیڑھے ویلے لوگ سم ونڄن۔ جیڑھے ویلے تساں عمل کریسو، تدخلوا الجنة بسلام، تساں بغیر کہیں پریشانی اور تکلیف دے سکون نال اللہ دی جنت تے داخل تھی ویسو۔ یعنی جنت دے داخلے دے اسباب تے ذرائع وچوں ہک سبب کیڑھا ہے؟ سلام کوں عام کرݨا۔ یعنی جیڑھے ویلے بندہ سلام کوں عام کرے، اللہ ایکوں بہترین طریقے نال جنت داخل کر ݙیسی۔ ساکوں چاہیدا ہے کہ اساں سلام کوں عام کروں۔ وݙا چھوٹے کوں سلام کرے، چھوٹا وݙے کوں سلام کرے، سلام عام کرے بندہ۔ اتنے فوائد جو چار احادیث تہاݙے سامݨے۔ اور حدیث پاک اچ آندے، جیڑھے ویلے اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام کوں پیدا کیتا، ہتھ نال بݨایا، وجود آدم جیڑھے ویلے تیار ہوئے، ول اللہ نے حضرت آدم علیہ السلام دے جسم وچ روح پاتی، روح پھونکی۔ جیلے روح وی پو ڳئی، سب توں پہلی جیڑھی بات اللہ نے حضرت آدم علیہ السلام دی زبان کے کڈھوائی ہے نا، سب توں پہلی بات، یعنی آدم علیہ السلام دے وجود اور جسم دے وچ روح پاوݨ دے بعد پہلی پہلی جیڑھی بات آئی، حدیث پاک اچ آندے، اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام کوں فرمائے، ایویں کرو، قال اذهب، ونڄو، فسلم على أولئك النفر، اے لوگ جیڑھے تہاݙے نال ٻیٹھن، انہیں دے اتے سلام پیش کرو۔ او کون ہن؟ او فرشتے ہن۔ یعنی سب توں پہلی جیڑھی گفتگو ساݙے بابے آدم نے کیتی ہے، او سلام والی ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، وهم نفر من الملائکۃ جلوس۔ فرشتے نیڑے ٻیٹھے ہن، صحیح بخاری دی حدیث ہے۔ سب توں پہلے حضرت آدم علیہ السلام دی زبان جیلے کھلی ہے، پہلا جملہ جیڑھا نکھتے، اوندا ناں سلام ہے۔ ساکوں تعلیم ݙتی ویندی پئی ہے کہ اساں سلام کوں عام کروں، ساݙی زبان توں سلام نکلسی، ساݙی زندگی اچ سلامتی آسی، اور اساں دی جنت اچ داخل جیلے تھیسوں، ول سلامتی نال تھیسوں۔ اے ساری بات سمجھائی ڳئی ہے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم اچ فرمائے، جنتی لوگ جیڑھے ویلے جنت اچ ودے ہوسن تے انہاں دی جیڑھی باہمی گفتگو ہوسی، او کیا ہوسی؟ پہلا پہلا جیڑھا جملہ گفتگو دا قرآن اچ اللہ نے ݙسائے کہ جنتی لوگ آپس اچ بات کریسن، انہاں دی ابتدا ہی سلام کے ہوسی، انہاں دی انتہا ہی سلام کے ہوسی۔ لا يسمعون فيها لغوا ولا تأثيما۔ إلا قيلا سلاما سلاما۔ اللہ فرمیندے، کوئی لغو بات کائنا ہوسی، کوئی بیہودہ بات کائنا ہوسی، کوئی ݙو نمبر بات کائنا ہوسی، غیبت کائنا ہوسی، چغلی کائنا ہوسی، گپ شپ ہوسی تاں کیڑھی بنیاد تے؟ إلا قيلا سلاما سلاما۔ اللہ فرمیندے، جنتی لوگیں دی زبان وچوں جیڑھی بات نکلسی، او سلام ہوسی۔ ہر پاسے سلام ہی سلام ہوسی۔ جنتی مکان کے نکلدے پن تے سلام، داخل تھیندے پن تے سلام، ملدے پن سلام، نکھڑدے پن سلام۔ یعنی اے سمجھو، اے جنتی نعمتاں دے وچوں ہک عظیم نعمت ہے۔ اللہ تعالیٰ دے فضل و کرم وچوں ہک عظیم فضل ہے۔ اللہ جیکوں اے توفیق ݙیوے سلام کرݨ دی، ٻہوں وݙا جملہ ہے۔ اور اے خاندانی بندے دی نشانی ہے، بہترین مسلمان بندے دی نشانی ہے، دی نشانی۔ جیلے ملسی کیا کریسی؟ السلام علیکم۔ دانا بندے دی نشانی۔ اے بات سمجھائی ڳئی ہے کہ تساں وی عام کر ݙیو ایں بات کوں۔ السلام قبل الکلام، باقی چیزاں بعد وچ، پہلے سلام۔ اساں ہیلو کے شروع تھیندے ہیں۔ ہیلو، HELLO، hello. Heel آہدن جہنم کوں، انگلش وچ، دوزخ۔ ہیلو، او دوزخیا۔ یعنی ساکوں اے رواج وچ، یعنی مرتب کر ݙتے ڳن جملے، تاکہ بندے دی نفرت ہی اتھوں شروع تھیوے آپس وچ، بجائے بد دعائیں نکلن، شالا جہنم وچ ونڄے۔ یعنی ساݙے جتنا وی روایتی انداز ہن، انہیں سارے بہترین انداز ملاقات دا کیڑھا ہے؟ سلام دے ذریعے، سب توں بہترین انداز۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر ایہا بات سمجھائی۔ اللہ تعالیٰ فرمیندے، جیڑھے ویلے فرشتے حضرت ابراہیم علیہ السلام کے آئے تے آوݨ سیت انہاں نے پہلے پہلے کیا کیتے؟ سلام کیتے۔ قرآن گواہی ݙیندے۔ اللہ تعالیٰ فرمیندے، هل أتاك حديث ضيف إبراهيم المكرمين إذ دخلوا عليه فقالوا سلاما قال سلام۔ اللہ قرآن کریم دے ٻئے مقام سورہ ہود اندر فرمیندے، ولقد جاءت رسلنا إبراهيم بالبشرى قالوا سلاما۔ حضرت ابراہیم علیہ السلام کے فرشتے جیڑھے ویلے بشارت چا کے آئے حضرت اسحاق دی، تے اللہ تعالیٰ نے فرمائے، پہلے پہلے انہاں نے آ کے حضرت خلیل تے سلام پیش کیتا۔ فرشتیں دی سنت، جنتیاں دی سنت، جنتی لوگیں دا مزاج سلام ہے اور فرشتیاں دا مزاج سلام ہے۔ یعنی پہلے انہاں نے کیا کیتے؟ سلام کیتے۔ ایک علیحدہ بات ہے کہ او ولا فرشتے ہن، بندے دی شکل وچ ہن، اے پوری تفصیل بعد اندر ہے، لیکن جیڑھی بات میں ݙسݨا چاہنا کہ انہاں نے کیا کیتے؟ سلام کیتے۔ قرآن مجید وچ اللہ تعالیٰ نے سورہ نساء وچ ایہا بات سمجھائی ہے۔ اللہ فرمیندے، وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا۔ اللہ تعالیٰ نے فرمایا کہ جیڑھے ویلے تہاݙے وچوں کوئی بندہ کہیں بندے کوں تحفہ ݙیوݨ چاہے، پرلے بندے کوں چاہیدا ہے کہ او تحفہ اچھے انداز لوٹاوے۔ مفسرین نے اس آیت کریمہ دی تفسیر وچ اے بات واضح کر کے درج کیتی ہے کہ سب توں وݙا جیڑھا تحفہ اور گفٹ ہے، جیکوں رب نے تحفہ فرمائے، او سلام پیش کرݨ ہے۔ سب توں وݙا تحفہ۔ جیڑھے ویلے تہاکوں کوئی تحفہ ݙیوے، تساں تحفہ چنڳا ݙیو۔ یعنی تہاکوں ہک بندہ آہدے، السلام علیکم، اوں تحفہ ݙتے تہاکوں، ٻہوں وݙا ہدیہ ݙتے، تساں اونکوں بہتر لوٹاؤ۔ کیویں؟ آکھو، وعلیکم السلام ورحمۃ اللہ، یعنی اضافے نال۔ اگر کوئی بندہ تہاکوں آہدے، السلام علیکم ورحمۃ اللہ، تساں تحفہ، ہدیہ اوندا مزید اضافے نال، اچھے انداز نال لوٹاؤ۔ کیا آکھو؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اتھاں اگر کوئی بندہ ایں انداز دا سلام چا کرے، اساں اونکوں پتہ کیا آہدے ہیں؟ توں بابا صوفی بݨیا ودیں اڄ کل۔ کݙاں کولوں، واہ بھئی واہ، بڑے بڑے مخارج نال سلام پیا تھیندے۔ یعنی اساں توہین کریندے ہیں، مذاق بݨیندے ہیں اوندی، ہوٹنگ کریندے ہیں اوندی۔ حالانکہ ساݙے بابے آدم دی زبان دا پہلا جملہ سلام، جنتیاں دی گفتگو سلام۔ فرشتے جیڑھے ویلے کوئی بات ابتدا کرے نا، سلام نال کریندے ہن۔ تے ساݙی کیفیت ہے، اساں مذاق بݨائی ودے ہیں۔ نتیجہ ہے ول سلامتی ہے ہی تے کائنا ساݙے اچ، نہ رحمت ہے ساݙے اچ، نہ برکت ہے ساݙے اچ، نہ امن ہے، نہ محبت ہے ساݙے اچ، نہ ایمان ہے ساݙے اچ۔ بنیادی جیڑھا نقطہ ہا، اساں اوندی جا تے سارے اپݨے لفظی جیڑھے رائج کردہ جملے ہن، او شروع کیتے ہوئے ہن، تے محبت کیویں پیدا تھیوے؟ اللہ تعالیٰ نے ایہا بات سمجھائی ہے۔ اللہ تعالیٰ فرمیندے، یا ایھا الذین آمنوا، اے ایماندارو، لا تدخلوا بیوتا غیر بیوتکم، جیڑھے ویلے تساں اپݨے گھریں چ داخل تھیوݨ دا ارادہ کرو تے اپݨے گھریں چ داخل تھیوݨ کے پہلے کیا کرݨا چاہیدا ہے؟ او تئیں تساں اپݨے گھر چ داخل نہ تھئے کرو۔ جیڑھے ویلے اپݨے گھر دے دروازے وچ آؤ، اپݨے گھر داخل نہ تھئے کرو، جے تئیں تساں ݙو کم نہ کرو، حتی تستأنسوا، جے تئیں تساں پہلے اجازت نہ گھنو، پہلے تساں اجازت گھدی کرو، دروازے کوں دستک ݙتی کرو، وتسلموا علی اہلہا، ول اپݨے گھر آلیں تے سلام پیش کیتا کرو، پچھیں داخل تھئے کرو۔ قرآن ہے، سورۃ النور ہے۔ ٻہوں وݙے فتنے کے بچ سڳدے ہو تساں، ٻہوں وݙے فتنے کے۔ اگر تساں گھر اچ آوݨ کے پہلے دستک ݙیو، اجازت گھنو، یا بیل ہے تے بیل ݙیو۔ اے قرآن ہے، اے اللہ دے دین دی تعلیم ہے بھائی۔ اڄ کل تے چلو بیل دا رواج ہے، پہلے جیڑھے وݙ وݙیرے بزرگ ہوندے ہن، اپݨے گھر داخل تھیوݨ لڳے نا، او دروازے تے کھڑ کے یا دور تھوڑا کھنگورا مریندے ہن، ہکل ݙیندے ہن، آواز ݙیندے ہن۔ اے انہاں دا اجازت گھنݨ دا انداز ہے۔ سلام کرے نا، ول گھر وچ داخل تھیوے نا۔ صحابہ نے پچھا ہا، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، بندہ اپݨے گھر وچ داخل تھیوے ہی سلام کرے؟ آپ نے فرمایا، تہاݙی بیٹی، تہاݙی بھیݨ، تہاݙی اماں اپݨے گھر وچ او ایزی ٻیٹھی ہوسی، بعض دفعہ اوندے سر توں چادر ہٹی پئی ہوندی ہے، اپݨی چار حویلی وچ ٻیٹھی ہے، فری تھی کے، ایزی تھی کے ٻیٹھی ہے، بغیر کہیں ٹینشن دے ٻیٹھی ہے۔ کیا تساں پسند کریسو اپݨی بیٹی، بھیݨ، اپݨی والدہ کوں بغیر چادر اور دوپٹے دے ݙیکھݨا پسند کریسو؟ اللہ دے نبی، نہ پسند کریسو۔ فرمایا، ول سلام کر کے داخل تھئے کرو۔ اے ٻہوں وݙا فائدہ ہے۔ جیڑھے ویلے محبت اگر خاص ہووے، ول ہی بندہ سلام کرے، کوئی نہ جواب ݙیوے تے حدیث اچ آندے رب دے فرشتے جواب ݙیندن۔ اے تعلیم ݙتی ویندی پئی ہے۔ اے سارے دلائل ٻیٹھا عرض کرینداں کہ جیندی وجہ توں ساݙی محبت ختم تھی ڳئی ہے، او کیا ہئی؟ اساں او وجہ اگر اڄ وی قابو چا کروں، محبت پیدا تھی سڳدی ہے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے ٻئے مقام تے فرمائے، اے وی آیت کریمہ ہے، فَإِذَا دَخَلْتُم بُيُوتًا فَسَلِّمُوا عَلَىٰ أَنفُسِكُمْ، جیڑھے ویلے اپݨے گھریں چ داخل تھیوو، پہلے سلام کیتا کرو۔ صحیح بخاری اچ آندے، نبی کریم علیہ السلام، آپ دے صحابی حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ تے حضرت سیدنا عمر رضی اللہ عنہ، حدیث اچ آندے، ہک ݙینہوار حضرت عمر کئی ݙینہہ کنے فاقہ پئے کٹیندے ہن، بکھ لڳی ہوئی ہئی۔ ترائے ݙینہہ تھی ڳئے ہن، انہاں کھاݨا کائنا کھادا ہئی۔ ارادہ کیتے نے صدیق اکبر دے گھر وینداں، ہو سڳدے متاں کجھ کھاوݨ دی ہووے۔ اتھاں ڳئن، کیفیت کیا ہئی؟ حضرت صدیق اکبر گھروں نکل کے کݙاہیں ویندے پئے ہن تاں رستے اچ ملاقات تھئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیݙے؟ انہیں آکھیا، اخرجنی الجوع، میکوں بکھ نے کڈھیے، میں آکھیے متاں عمر دے گھر کجھ ہووے۔ ہݨ حضرت عمر وی ہیں نیت نال صدیق دے گھر، تے حضرت صدیق وی ہیں نیت نال عمر دے گھر۔ انہیں ݙوہیں آپس وچ مشورہ کیتے، اللہ دے پیغمبر کوں تحفے تحائف ملدن، ہدیے ملدن، نبی پاک کولوں ڄلدے۔ حدیث اچ آندے، صدیق اکبر، حضرت عمر رضی اللہ عنہ نبی کریم علیہ السلام دو ونڄݨ لڳے۔ اڄاں رستے اچ ہن تے نبی پاک اپݨے گھر وچوں نکل کے کہیں ٻئے پاسے ویندے پئے ہن، گرمی دی شدت ہئی، سلام وعلیکم السلام۔ آکھݨ لڳن، اللہ دے نبی، کیݙے ویندے پئے ہو؟ آپ نے فرمایا، پہلے تساں ݙساؤ، تساں کیݙے ویندے پئے ہو؟ نہیں اللہ دے رسول، پہلے تساں ݙساؤ۔ آپ نے فرمایا، پہلے تساں ݙساؤ۔ انہیں ݙوہیں اپݨا حال ݙتا کہ ساکوں بکھ نے کجے، اساں ارادہ کیتے متاں تہاݙے گھر کجھ کھاوݨ دی ہووے۔ امام کائنات نے فرمایا، أخرجني الذي ما أخرجكما، میکوں وی اوہا شے کڈھ آئی ہے جیڑھی شے تہاکوں کڈھ آئی ہے۔ یعنی تساں کوں وی بکھ کڈھ آئی ہے تے میکوں وی بکھ کڈھ آئی ہے۔ یعنی میݙے گھر وی کئی ݙینہہ کولوں فاقہ ہے، میں وی کجھ کائنی کھادی، تساں وی کجھ کائنی کھادی۔ حالت ہے، تہاݙے گھریں اچ ہی کجھ کائنی، میݙے گھر ہی کجھ کائنی۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، ابو بکر، عمر، میݙا ایک صحابی ہے، حضرت سعد اوندا ناں ہے، حضرت سعد رضی اللہ عنہ اکثر میکوں ملدن تے آہدن، سئیں میݙے کے وی کھاݨا کھاؤ کہیں ویلے۔ اڄ موقع بݨیا پئے، سعد دے گھر ڄلدے ہیں، آؤ میرے کٹھے۔ نبی پاک نے حضرت ابو بکر تے عمر کوں کٹھے رلایا تے حضرت سعد دے گھر ٹر پئے۔ تے حضرت سعد رضی اللہ عنہ اپݨے گھر دے ٻاہر کم شم کریندے ودے ہن تے انہاں دی نظر پئے ڳئی تے او گھر لڳے ڳئے۔ تے اپݨی گھر والی کوں آکھے نے، جناب رحمت للعالمین تشریف گھدی آندن تے نال حضرت ابو بکر ہن تے حد کر ݙیندے ہیں۔ نبی پاک اپݨی سنت دے مطابق تے اپݨی عادت مبارکہ دے مطابق آسن، پہلے سلام کریسن، اساں ہولیاں ہولیاں جواب ݙیوݨے، تے آپ دے سلام تے آپ دی مبارک زبان وچوں سلام نکلسی تے ساݙے گھر دے اتے اللہ دی رحمت نازل تھی پوسی۔ اساں جواب اچا کائنی ݙیوݨا، اگر اچا اساں جواب ݙتا تے ہک واری سلام تھیسی، اگر اساں ہولیاں ہولیاں جواب ݙتا، نبی پاک نے ترائے واری سلام کرݨے تے ترائے واری ساݙے ویڑھے تے رحمت وسدی رہسی۔ دروازہ بند ہے، اللہ دے پیغمبر قریب آئے، آپ نے آ کر کے سلام کیتا، آپ نے فرمایا، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، یا اہل سعد، او سعد دے گھر والو، تہاݙے اتے سلامتی ہووے، رحمت ہووے تہاݙے اتے، برکت ہووے۔ ایں کنے ودھ ٻیا جملہ میکوں شریعت اچ نہیں ملیا، جیڑھے جملے نبی پاک جیڑھے جملے نال ملاقات دی ابتدا کریندے ہن۔ ایں کنے ودھ ٻیا کیڑھا جملہ ہے؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، یا اہل سعد۔ حضرت سعد دی گھر والی تے آپ دروازے دے پچھوں چھپ کے نا آہستہ آہستہ جواب ݙیندے پن۔ جے جواب نہ ݙیندے، گناہگار تھی ویندا۔ جواب اچا ݙیندن تے ہک واری سلام تھیسی۔ آہستہ آہستہ، تاکہ دروازے دے پرلے پاسے آواز نہ ونڄے، تاکہ حرص اے ہے کہ آپ دوبارہ سلام کرن۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، یا رسول اللہ۔ آہستہ آہستہ انہاں جواب ݙے ݙتا، فرض پورا کر ݙتا۔ جواب آپ نے ݙٹھے بھئی جواب نہیں آیا، آپ جواب نہیں سݨ سڳے، جواب نہیں آیا، آپ نے دوبارہ سلام کیتے۔ آپ دا معمول ہے، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، یا اہل سعد۔ پیری مریدی وی ہئی، استادی شاگردی وی ہئی، تے نبی والا تعلق وی ہئی۔ ایں کنے ودھ ٻیا گہرا تعلق کتھائیں کائنی۔ اتنے وݙے تعلق تے وی سلام اور اجازت دے بغیر دروازہ نہیں پیا کھلدا تے اندر نہیں پئے ویندے۔ نہ تے آکھے نا کوئی مسئلہ کائنی۔ اتھاں رواج ہے، ملیر، مسات، سوتر، ول انہیں دے بعد ول پتہ نہیں ست اٹھ پشت تک ویندے ہیں پئے، بھئی کوئی مسئلہ کائنی، آوݨ ونڄݨ ہے پیا۔ بھلا نال بڑے ناز نال، آکڑ نال آہدے ہیں کہ او ساݙے کے پردہ نہیں کریندے، اساں انہیں کے پردہ نہیں کریندے۔ اے جیڑھا ساݙا قریبی تعلق ہے، قریبی تعلق جتنا مرضی ہووے، نبی دا تے صحابی کے ودھ کے قریبی تعلق تاں نہیں ہو سکدا۔ آپ نے سلام پہلے اے تعلیم ݙسی ڳئی ہے تاکہ تساں بے حیائی کے بچ ونڄو، بعد دی ندامت کے بچ ونڄو، شرمندگی کے بچ ونڄو، رسوائی کے بچ ونڄو، غیر اخلاقی جرم دی بنیاد کے بچ ونڄو۔ سلام کوں عام کرو تاکہ محبت اچ اضافہ تھیوے۔ آپ نے ݙوجھی واری کیتے، آپ نے تریجھی واری سلام کیتے، جواب نہیں آیا۔ نبی کریم علیہ السلام فرمائے، قسمت دی بات ہے، لڳو ڄلو میرے کٹھے واپس ڄلدے ہیں۔ لڳدے حضرت سعد وی گھر کوئی نہیں، لڳدے حضرت سعد وی گھر کوئی نہیں۔ ساݙے سوہݨے پیغمبر کوں نہیں پتا بھئی دروازے دے پروں کیا پیا تھیندے۔ نبی کریم علیہ السلام کوں جیڑھی شے وحی کیتی ونڄے آ پتا ہوندا، نہیں پتا۔ اے سارے دیوار دے پرلے، دروازے دے پرلے، ہر شے کوں ڄاݨݨ والا صرف اللہ رب العالمین ہے۔ اللہ جیکوں ݙسے تاں ݙسے، ورنہ کہیں کوں نہیں پتہ، امام کائنات کوں ہی نہیں پتہ۔ آپ نے فرمایا، چلو بھائی، لڳدے سعد گھر کائنی۔ تھوڑی دیر دے بعد خاموشی تھئی ہے۔ حضرت سعد آہدن، اے نہ ہووے رحمت للعالمین ناراض ہو ونڄن۔ جلدی نال دروازہ کھولے نے تے آکھے نے، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، یا رسول اللہ۔ اچے انداز اچ سلام دا جواب ݙتے نے۔ نبی کریم علیہ السلام واپس آئے، آپ نے وجہ پچھی، حضرت سعد نے وجہ ݙسائی، ولا آپ نے ناراضگی دا اظہار نہیں کیتا۔ آپ نے فرمایا، کوئی مسئلہ نہیں، اگر تیری تمنا ہے کہ تیرے گھر دے اُتے رحمت وسدی رہوے، میں تیرے گھر دی حویلی اچ ٻیٹھا ہویا ہاں، اللہ پاک نے رحمت للعالمین دا وجود تیرے جسم اچ بھیج ݙتے، تیرے گھر اچ بھیج ݙتے، میری دعا ہے کہ اللہ تیرے ویڑھے تے رحمت کرے۔ حضرت سعد نے دعوت تیار چا فرمائی، امام کائنات واسطے دسترخوان لا ݙتا، دعوت کھادی ڳئی ہے۔ لیکن جیڑھی بات ݙسݨ دا مقصد ہے، لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستأنسوا وتسلموا اہلہا۔ اللہ دے، جیڑھے ویلے وی اپݨے گھریں چ داخل تھیوݨ لڳو، اجازت وی گھدی کرو تے سلام وی کر چھوڑیا کرو۔ ذلکم خیر لکم، اگر سمجھݨ والے بݨو تے ہیں دے وچ تہاݙی بھلائی ہے۔ ذلکم خیر لکم، ہیں دے وچ تہاݙی بہتری ہے، اوئے چنڳائی ہے تہاݙے وچ، اگر تساں سلام کوں عام کر ݙیو۔ تے اتھاں حالت ہے جو لفظ سلام ریہا ہی نہیں ساݙی زبان تے۔ کیویں محبتاں بݨن تے کیویں اللہ تعالیٰ سلامتیاں ݙیوے ساکوں؟ جیڑھا جملہ ہا، او تے ساݙے اچ ریہا ہی نہیں۔ سلام عام کرو تاکہ باہمی محبت عام تھیوے، تاکہ اللہ تبارک و تعالیٰ کدورتاں دل دیاں مکا ݙیوے، تاکہ بغض ختم کر ݙیوے۔ سلام کوں عام کیتا کرو۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے تعلیم ݙتی ہے۔ آپ دی وفات دے بعد جناب صدیق اکبر رضی اللہ عنہ دا زمانہ، نویں نویں انہاں دی خلافت دی ابتدا تے حضرت عمر گزردے پئے ہن۔ جناب عثمان غنی رضی اللہ عنہ رستے تے ٻیٹھے ہن، انہاں کوں سلام کیتا نے، انہاں نے جواب نہیں ݙتا۔ انہاں نے جواب لڳے آئے، آ کر کے جناب صدیق اکبر دی عدالت اچ کیس درج کروائے نے۔ آکھݨ لڳے، اڄاں تے کوئی زیادہ عرصہ نہیں گزریا، جناب عثمان کوں میں سلام پیش کیتے، انہیں جواب نہیں ݙتا۔ یعنی او شکایت لیندے ہن کہ ساکوں جواب کیوں نہیں ملیا۔ اے کیفیت ہے انہاں دی، کیونکہ ٻہوں وݙا دعائیہ جملہ ہوندا، دعائیہ کلمات نے۔ بندہ اگر اے ہی نہیں ݙیندا تو سمجھو مخلص ہی کائنی۔ حضرت صدیق اکبر نے فرمایا، عثمان غنی کوں سݙو۔ آ ڳئے۔ ہاں بھئی، انہیں سلام کیتے، تساں جواب نہیں ݙتا۔ انہیں آکھیا سئیں میں سلام سݨیا ہی کائنی، سݨاں تے ضرور ݙیواں۔ انہیں آکھیا میں سلام کیتے۔ وجہ بعد اچ پتہ لڳے بھئی او آہدن کہ میکوں نبی پاک دی وفات والا غم ہا، تے ݙوجھا اے پریشانی ہئی بھئی آپ دنیا توں لڳے ڳئن، لیکن میں ہک سوال کرݨا ہا کہ نجات کیڑھے کلمے اچ ہے، او نہیں میں کر سڳیا، میں ہی ٹینشن اچ ہامی۔ جناب ابوبکر صدیق رضی اللہ عنہ فرمائے، پریشان تھیوݨ دی لوڑ نہیں، اے سوال میں کیتا ہا تے نبی پاک نے فرمایا، کلمہ لا الہ الا اللہ اچ نجات۔ اے تیکوں جواب مل ڳیا، ڳالھ ختم۔ یعنی آکھݨ دا مقصد ہے، سلام دا جواب جو نہیں ملیا، انہیں کیا کیتے؟ شکایت کیتی ہے کہ اے میکوں جواب نہیں سی ݙتا سلام دا۔ اے جیڑھی وݙی پاور ہے سلام اچ، اے جیڑھی وݙی بات ہے سلام اچ۔ اللہ تعالیٰ نے ایہا بات سمجھائی تے صحابہ کرام دا وی ایہو انداز ہا کہ جیڑھے ویلے انہاں دی آپس دی ملاقات تھیوے ہا تے ہک ݙوجھے کوں سلام کریندے ہن، ہک ݙوجھے دے نال سلام کرن ہا۔ حضرت عبداللہ بن عمر، حضرت عمر دے بیٹے حضرت عبداللہ بن عمر دے بارے آندے، ہر روز صبح صبح ٻاہر نکلن ہا، بازار آون ہا۔ موطا امام مالک اچ انہاں دی عادت ہوندی ہئی، ہر بندے کوں ایویں مل کے آہدے ہن، السلام علیکم، یعنی سلام کرݨ دی خاطر بازار ویندے ہن تے سلام کوں عام کرݨ دی خاطر، تاکہ میݙے حصے اچ ثواب آوے تے ساݙی آپس دی محبت ودھ پووے۔ ڄاݨ کے ویندے ہن، کوئی کم کائنا ہوندا۔ ونڄ کے کیا آہدے ہن؟ السلام علیکم، السلام علیکم، السلام علیکم۔ اساں اپݨے ٻالیں دی تربیت کروں، اساں اپݨے گھر دی تربیت کروں، ساݙی اپݨی اے تربیت بݨے۔ اساں مسلمان ہیں بھائی، اساں اپݨی مرضی نہیں سے کر سڳدے۔ قرآن دی تعلیم تہاݙے سامݨے رکھی ہم، حدیث دی تعلیم رکھی ہم، صحابہ کرام دی ایہا تعلیم ہے، فرشتیں دی ایہا تعلیم ہے کہ ساکوں ابتدا اچ ملاقات دے ٹائم اساں سلام کوں عام کر ݙیوں تے اللہ سارے مسئلے حل کر ݙیسی۔ حدیث اچ دے بندہ آیا، اوں آکھیا، "السلام علیکم۔" آپ نے فرمایا، "ایکوں 10 نیکیاں مل ڳن۔" ول ٻیا آیا، اوں آکھیا نال، "رحمۃ اللہ۔" آپ نے فرمایا، "20 نیکیاں مل ڳن۔" ول تریجھا آیا، اوں آکھیا، "برکاتہ۔" آپ نے فرمایا، "30 نیکیاں مل ڳن۔" یعنی مفت دا ثواب وی ہے تے محبت ہی پیدا تھیندی ہے تے پتہ ہی لڳدے کوئی بندہ سلجھا ہویا ہے، بندہ بھلی کوئی سمجھدار ہے۔ اے تعلیم ݙتی ویندی پئی ہے ساکوں کہ اساں سلام کوں عام کر ݙیوں۔ صحابی ݙو ایویں ٹردے ویندے ہوون نا تے اڳوں آ ونڄے درخت، تے او رستہ ہک سڄے درخت کوں کراس کرے ہا تے ٻیا کھٻے، درخت کوں کراس کر کے ول جو ملے نا، ول ہک ݙوجھے کوں سلام کریندے ہن۔ اے جیڑھی انہاں دی کیفیت ہے، ول ہک ݙوجھے کوں سلام کریندے ہن، سلام عام کریندے ہن۔ نبی کریم علیہ السلام دی حدیث ہے، "یسلم الراکب علی الماشی والماشی علی القاعد والقلیل علی الکثیر۔" صحیح بخاری دی حدیث ہے، آپ نے فرمایا، جیڑھا سوار ہے، اوکوں چاہیدا ہے او پیدل چلݨ والے کوں سلام کرے، جیڑھا پیدل چلدا ویندے، اوکوں چاہیدا ہے او ٻہݨ والے کوں سلام کرے، تے جیڑھے تھوڑے ہن، انہاں کوں چاہیدا ہے ڈھیریں کوں سلام کرے۔ آداب وی ݙکھائے ڳئے کہ ݙو بندے ہن تے ٻئے پاسوں 10 ہن، تے 10 ݙو دو نہ ٹر ونڄن۔ ݙو بعد اچ آکھن، "سئیں، انہاں ساکوں ݙٹھا ہی ہے، آئے نہیں۔" شریعت آہدی ہے، ایں نہ، تھوڑیاں کوں چاہیدا ہے او ڈھیریں کوں ونڄ کے سلام کرن۔ تھوڑے ہن جیڑھے، او ڈھیریں دو لڳے ونڄن۔ اے جیڑھی وݙی اہمیت ہے سلام دی، اے جیڑھی وݙی اہمیت ہے کہ نماز دی حالت اچ اگر تساں مسجد اچ ہووو، کوئی بندہ مسجد داخل تھیوے، اوکوں چاہیدا ہے او پہلے سلام کرے۔ توڑے تساں نماز دی حالت اچ ہی ہو۔ حدیث اچ آندے، اگر حضرت عقبہ بن عامر رضی اللہ عنہ فرمیندن، مسند احمد دی روایت ہے کہ اساں مسجد نبوی اچ ٻیٹھے ہوندے ہاسے، تلاوت کریندے ہاسے، لوگ آویں نا تے کیا کریندے ہن؟ سلام کریندے ہن۔ نبی کریم علیہ السلام بعض دفعہ آویں نا، سلام کرے نا، اساں سلام دا جواب ݙیندے ہاسے۔ اور اے نماز دی حالت اچ، نماز دی حالت اچ ابو داؤد اچ روایت ہے، جیلے بندہ سلام کرے، اوکوں چاہیدا ہے اگر او ہتھ ٻدھی کھڑے، سڄے ہتھ کوں اتھائیں چاوے چا، سمجھو اوندا سلام دا جواب تھی ڳیا۔ اگر او گوݙے تے ہتھ رکھی کھڑے رکوع اچ، اتھائیں سڄا ہتھ تھوڑا جیہا اتے چا کرے، اوندا جواب تھی ڳیا۔ یعنی نماز دی حالت، جتھاں عام گفتگو منع ہے، اتھاں سلام کے نہیں منع کیتا ڳیا۔ یعنی اے تاں ویسے رحمت ہے، کیا بات ہے، سلامتی والی دعا ہے۔ یعنی نماز دی حالت اچ ہی آؤ مسجد اچ تے پتہ لڳے کہ اے بندہ آ ڳئے۔ بعض دفعہ آوازیں کے ہی پتہ لڳ ویندے۔ ہیں واسطے بھائیو، اے قرآن و حدیث دا نچوڑ ہے اور ساکوں اے تعلیم ݙتی ویندی پئی ہے کہ اساں کیا کروں؟ سلام کوں عام کروں۔ جیڑھے ویلے اساں سلام کوں عام کریسوں، جنتیاں دی ٻولی، حضرت آدم علیہ السلام کوں پہلا پہلا لفظ منہ وچوں ایہو کڈھوایا ڳئے، صحابہ کرام دا ایہو طریقہ، انبیاء کرام دا ایہو طریقہ، فرشتیاں دا ایہو طریقہ، ساکوں وی اے طریقہ چھوڑنا نہیں چاہیدا۔ اساں عام کروں ایکوں، ایندے نال کیا تھیسی؟ محبت پیدا تھیسی۔ ایندے نال کیا تھیسی؟ محبت دے بعد ول ایمان پیدا تھیسی، ایمان دے بعد ول اللہ جنت دا داخلہ نصیب کریسی۔ ایہا گزارشات چند قرآن و حدیث دے مطابق تہاݙے سامݨے رکھے نی۔ بندہ تھوڑا سݨاوے یا سݨے، اوندے اتے ڈھیر عمل چا کرے تے او ٹھیک ہوندا رہندے۔ ڈھیر بندہ سݨے تے عمل نہ کرے تے اوں ڈھیر سݨݨ دا کوئی فائدہ نہیں ہوندا۔ جتنا احباب ایں سردی اچ آئے ہو، اللہ سب کوں جزائے خیر ݙیوے۔ علماء کرام تشریف گھن آئن، فضیلت الشیخ مولانا عیسیٰ مبشر صاحب، مولانا عمر اسحاق صاحب، قاری ظفر معاذ صاحب، قاری ارشاد عمر صاحب، باقی دوست بھائی یحییٰ اظہر صاحب، ثناء اللہ رفیق صاحب، اللہ ساریاں کوں جزائے خیر ݙیوے۔ مولانا وسیم سلفی صاحب، اور ایویں ہی ساݙے بزرگ محسن حاجی شاہ رخ خان کھلول صاحب، ساݙے پیارے کھلول، تساں وی احباب جتھوں جتھوں آئے ہو، تشریف گھن آئے ہو، ٹائم کڈھے وے، ایں مسجد دی رونق بݨے ہو۔ قاری خضر صاحب نے بزم سجائی ہے، ٻالیں ماشاءاللہ نماز جنازہ سݨائے، نماز سݨائی ہے، بڑی دلی خوشی محسوس تھئی ہے۔ اللہ تبارک و تعالیٰ ایویں دین دیاں محفلاں آباد رکھے اور کجھ اساں سݨے سݨائے، اللہ ساکوں اوندے اتے عمل کرݨ دی توفیق بخشے۔ سلام کوں عام کرو، ہیں دے وچ محبت ہے، ہیں دے وچ نجات ہے، ہیں دے وچ رحمت ہے۔ جݙاں جیڑھا بندہ ملے، ابتدا السلام علیکم کے کرو، چاہے فون دا معاملہ ہے یا ویسے ملاقات دا معاملہ ہے، سلام کوں عام کرݨا چاہیدا ہے، تاکہ ایندے بدلے اللہ ساݙے اتے رحمت وی کرے تے اللہ ساݙی زندگی اچ ہی سلامتی رکھے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ جی ٹھیک۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ برادر اکبر فضیلت الشیخ حضرت مولانا قاری یاسین جنت صاحب ماشاءاللہ لاجواب خطاب فرمائے، اور خطابات دے دوران سارے محسن، سارے بزرگ۔